16 روزی عمل بر ضد زوراوری نسبت زنان این معرکه هر ساله بین المللی می باشد که با پیشنهاد سازمان ملل متحد همه ساله از 25 نوامبر تا 10 دکبر در سراسر جهان با برگزاری اکسیه‌ها جشن گرفته می شود. مقصد معرکه جلب نمودن توجه جامعه به مسئله زوراوری، تغییر دادن و خاتمه بخشیدن به پهن‌شوی زوراوری نسبت به زنان و دختران می باشد. رنگ رسمی معرکه نارنجی می باشد که افاده کننده رمز آینده دختران و بنیاد زوراوری نسبت به زنان است. جامعه نباید که بی‌طرف ماند. تغییر دادن رفتار زوراوری سعی و کوشش دائمی هر یکی ما باید باشد. ما می توانیم زوراوری را توسط اطلاعات، دستگیری و کارهای فهماندهی برطرف نماییم. در یک جایگی ما قوه قوی بهر برطرف گردانیدن زوراوری هستیم. تشکیلات جمعیتی زنان شرق همه ساله در این معرکه از 25 نوامبر و تا 10 دکبر یک قطار اکسیه‌ها یعنی همایش‌ها، میز مدور و معرکه‌های اطلاعاتی را برگزار می‌نماید برای واقف گردانی اهالی شهر و دهات پنجکند از زوراوری خانوادگی و برطرف نمودن عاقبت‌های ناخوش آن. مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند با تشکیلات‌های جمعیتی همکاری نمودن را مساعدت می‌نماید. من امروز با تشبث تشکیلات جمعیتی زنان شهر یک میز مدور بر پشت ایستاده است که این عاید خشونت، یعنی چخیلی که ما می‌دانیم با قرار سازمان ملل متحد همه ساله در تمام دنیا از 25 نوامبر تا 10 دکبر روز مبارزه علیه خشونت اعلان شده است. خشونت این زوراوری که در عائله‌های ما زنان تاجیک هم دیده می شود. هر قدری که مبارزه میبریم لیکن پیش راه آن را قریب که گرفته نمی توانیم. حادثه های نامطلوبی که در شهر ما به وجود می آید البته تشویش آور است. ما نقشه چاره‌بینی ها تشکیل داده ایم و از روی آن پیش از این معرکه هر روز بخوری ها داشتیم. با من در دوام این معرکه بخوری ها از روی نقشه چاره‌بینی همون گذرانده ایستاده ایم. وقتی که ما به شهرک سرعزم رفتیم و در اونجا مثل معلمه از طرف شوهرش کشته شد، با معلمه های همین شهرک وقتی که هم صحبت شدیم همه گریه کردن. راستیگه از تقدیر همون معلمه که نسبت زوراوری در عائله از طرف شوهر کشته شد. برای اینکه بسیار همین زوراوری در عائله وقتی که دیده می شود زنهای ما رست میکنن این چیزا، برای که شان و شرفشون آبرویشون نریزانن همین چیزا رست میکنن. برای چی؟ برای اینکه آنها خودشون منبع درآمد ندارن، محتاج دستی مثل تامین شوهر می باشن. از همین جهت آنها این چیزها رو رست میکنن و بعد مجبور میشوند که دست به خودکشی یا که فرزندای برده اول کشته بعد خودشون به خودکشی میزنن. برای همین تمام جامعه امروز در تاجیکستان مبارزه برده ایستاده این بر ضد این، ولی افسوس که باز همین خیلی حادثه ها دیده می شود. از همین خشونت هایی که در عائله ها می شود بسیارتر کودکان ضرر می بینند. از خطاگی همون پدران، از همون زوراوری در عائله البته فرزندها عذاب میکشند. تقدیر وای فرزندها چی می شود؟ از پدر و مادر که جدا شد آنها کلان شوند، البته این بر روانی کودک تاثیر میکند. آینده با از آن کودک ها ما چی امیدوار شده می توانیم؟ برای همین من همچون مدیر شعبه کار با زنان و عائله گفتنی هستم که ما اگرچند هر قدر با این چیز مبارزه بریم لیکن روز به روز این چیز زیاد شده است. روز به روز همین حادثه ها در عائله های تاجیک زیاد شده ایستاده است. من رحمت به تشکیلات زنان شرق در اینجا حقوق شناس هستند، روان شناس هستند. این تشکیلات بسیار کوشش میکنند که کمک رسانند. من نماینده تشکیلات نوری امید
محترمه عیاز و سلامت اینجا حضور دارن. این تشکیلات هم بسیار کوشش میکنن که با اویله ها کمک خودشون رسونن. من میدونم که از طرف این تشکیلات ها همه وقت در جماعت ها واخوری ها تشکیل کرده می شود. با اویله ها دستگیری ها هست از طرف این تشکیلات ها. چقدر اویله ها با کمک میکنیدون، شما دستگیری میکنیدون. از نام مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکین من به شما منتداری بیان میکنم. ما همکاری رو با شما همیشه دستگیری می نماییم، دوام میدهیم و من امروز این جمعیتی که اینجا نشسته ایم در گرد میز مدور از همه شما که اینجا در اینجا همه نماینده های تشکیلات های می باشیم که با اهالی کار میکنیم. باز التماس میکنم که آیده این مسئله بسیارتر کار کنیم. همین چیز از بین البته برداشتن اون مشکل، لیکن مبارزه بردن همون شرط است که همین در اویله زیرآوری خشونت نسبت زنان دختران کم گردد. هر یک مناسبت های جمعیتی در اساس معیارهای حقوقی با تنظیم دارد میشه. من اویده اون معیارهای حقوقی بین الخلقی که این نسبت ضرور با تنظیم دارد کدو اشاره کردم. پیش از همه ما قید میکنیم اعلامیه حقوق عمومی بشر از 10 دکتر 1947 سال قبول شد. پس از آن دیگر کنوانسیون بین الخلقی با حقوق شهروندی و سیاسی. کنوانسیون اوید از بین بردن تمام شکل‌های تبعیض نسبت زنان در اساس اعلامیه حقوق بشر 10 دکتر یعنی که بین 16 روز از همون سال اینجانیم در تمام مقیاس جهان در اساس پیشنهاد سازمان ملل متحد 16 روز علیه مبارزه ضد زورآوری گذارده می‌شود. دیگر سندی بین‌المللی این کنوانسیون بین‌المللی اوید با حقوق اقتصادی اجتماعی فرهنگی. کنوانسیون سازمان ملل متحد ضد شکنجه و نوسان‌های بی‌رحمانه غیر انسانی و تحقیر کننده شان و شرف. کنوانسیون اوید با حقوق کودک که از 1950 قبول شد. در مورد یکم اعلامیه حقوق بشر آمده است. تمام آدمان آزاد برابر و در شان و شرف و حقوق تولد می شود. یعنی که همه برابر هستند. هنگامی تولد شخص می شود یگان نسبت کودک نسبت یک کس محدودیت نیست. در مورد دوم همین اعلامیه قید شده است. هر یک انسان باید دارای تمام حقوق‌ها و تمام آزادی‌هایی که در اعلامیه مذکور اعلان گردیده است بدون یگان فرق در نسبت نژاد، رنگ، پوست، زبان، جنس، دین، اعتقاد، برآمد ملی و اجتماعی، وضع مالکیت و طبقه و غیره باید که بنابرای شود. در مورد پنجم همین اعلامیه چنین آمده است: هیچ کس باید زیر شکنجه یا معامله بی‌رحمانه غیر انسانی و یا تحقیر کننده شان و شرف و جزا قرار نگیرند. در کنوانسیون اوید با حقوق انسان در مورد دوم چنین آمده است: دولت‌های اعضا تمام حقوقی در این کنوانسیون پیشبرد را نسبت به هر یک کودک که در دایره حقوقی آنها قرار دارند بدون یگان تبعیض صرف نظر از نژاد، رنگ پوست، جنس، زبان، دین، عقیده سیاسی و عقیده دیگر، اصل ملی، اتنیکی یا اجتماعی، وضع مالی، وضع سلامتی و تولد کودک باید که بین‌المللی گرفته نشوند. همه اینها آن معیارهایی که در مقیاس بین‌المللی عمل می‌کند. هر یک دولت در داخل دولت از معیارهای ملی خود را دارد. خیلی که همه ما اوید این قانون کار میکنیم، فعالیت میکنیم و همه ساختارهایی که در اینجا جمع اومده ایم برای پیشگیری کردن زورآوری در اویله کار میکنیم و همه روزا مبارزه میبریم. همه عملی ما در دایره قانونی مذکور باید که باشد. قانون جمهوری تاجیکستان درباره پیشگیری در اویله تحت رقم 954 از 19 مارس سال 2013 قبول کرده شده است. در قانون جمهوری تاجیکستان درباره پیشگیری زورآوری در اویله مفهوم زورآوری در اویله و چاره‌های عکس‌العمل با آن را معین می‌نماید. اکنون در اینجا آمده است مفهوم زورآوری در اویله چیست؟ زورآوری در اویله همه ما می‌دانیم که کردار ضد حقوقی قصدانه دارای خصوصیت جسمانی، روحی، شهوانی یا اقتصادی که در دایره مناسبت‌های اویلوی از جانب یک عضو اویله نسبت عضو دیگری اویله صادر شده باعث پایمال شدن حقوق و آزادی‌های او، رساندن درد جسمانی،
یا ضرر به سلامتی او میگردد یا تهدید رساندن چنین ضرر را به وجود می آورد. آزر ما با شما دیده میبریم نمودهای زوروری جسمانی، کردار ضد حقوقی قصدانه یک عضو عائله نسبت به دیگر عضو عائله که در نتیجه استفاده بردن قوه جسمانی باعث رساندن درد جسمانی یا ضرر به سلامتی شده است. زوروری روحی، تاثیررسانی قصدانه روحی، پس زدن شأن و اعتبار یک عضو عائله از جانب دیگر عضو عائله با راه تهدید، تحقیر، ارعاب و یا مجبور کنی به صادر نمودن حقوق ویران کنی ها یا کردارهایی که برای حیات و سلامتی خطرناکند، اینچنین به ویرانشوی انکشاف روحی، جسمانی یا شخصیت آورده میرسانند. زوروری شهوانی، کردار ضد حقوقی قصدانه یک عضو عائله که به آزادی جنسی و دخل‌ناپذیری جنسی دیگر عضو عائله تجاوز میکند. این چنین حرکت‌های دارای خصوصیت شهوانی که نسبت به عضو نابالغ عائله صادر شده است. سوبیکت‌های پیشگیری کننده زوروری در عائله پیش از همه حکومت جمهوری تاجیکستان، مقامات محلی حاکمیت دولتی، مقامات دولتی کار با زنان و عائله، کمیسیون عاید به حفظ حقوق کودک، مقامات کارهای داخلی، مقامات ساحه معارف، مقامات ساحه تندرستی و حفظ اجتماعی اهالی، مقامات ساحه مهنت و شغل اهالی، مقامات خود اداره کنی شهرک، دهات، مقامات خودفعالیت جمعیتی، کارخانه ها، مؤسسه ها و دیگر تشکیلات ها عاید به پیشگیری زوروری عائلوی، مرکزهای یاری رسان، مرکزها و یا بخش‌های عافیت بخشی طبی و اجتماعی برای جبر دیدگان. طبق این قانون جبر دیده حق دارد کمک طبی، روانی، حقوقی و اجتماعی را گیرد. با رازگی خطیش در مرکزهای یاری رسان یا بخش‌های عافیت بخشی طبی اجتماعی برای جبر دیدگان جایگیر کرده شود. مصلحت‌های حقوقی و دیگر اطلاعات را عاید به حفظ امنیتش گیرد. با مقامات خودفعالیت جمعیتی با مقصد محکوم کنی جمعیتی رفتار شخص زوروری در عائله را صادر نموده مراجعت نماید. با مقامات کارهای داخلی، پروکراتور یا سود درباره به جوابگری کشیدن شخص زوروری در عائله صادر نموده را مراجعت نماید. همین قانون‌هایی که نامور کرده، همین قانون‌هایی که بسیار خوب هستند، اما در جامعه چند فایده آنها عملی می‌شوند و آیا این قانون‌ها هر روزه به کار می‌روند یا نه؟ و آن نهادهایی که شما نامور کردید که قریب 13 تا زیاد هستند و مقامات‌ها و همچنین نهادها، اینها تا کدام اندازه تا آنی که کار به یک دهشت بیاید کار می‌برند؟ پس از قبول قانون مسئله زوروری این مسئله جامعه غلط کرده. هیچ از قبول قانون درباره زوروری اگر گمیزن این کاری شخصی هر یک کار شخصی عائله است. قانون مذکور با ما امکان داد که حس کنیم که عائله زیر پناه دولت است. شما گفتید که قانون مذکور عمل میکنند. البته قانون دگمه نیست. پس از قبول قانون این چنین منابع قانون مذکور را دو مرتبه علاوه در آوردند. با حاضر پیشنهاد شده است که با قانون مذکور وابسته به قانون مذکور با دیگر قانون‌ها، این چنین با قانون‌های ویرانکنی مأموری، قانون جنایتی یا اینکه قانون حقوق مرافع جنایتی پیشنهاد شده است که برای عملی گشتن پر بهتر گشتن تاثیر قانون مذکور دلواگی در آورد. از آن جمله در کدکس حقوق ویرانکنی مأموری دایره امر محافظتی تغییر داده شد. دایره اجرا نکردن امر و محافظتی در قانون نیست، ولی در کدکس حقوق ویرانکنی مأموری این علاوه در آورده شد. از روی بعضی معلوماتی که ما باید پیش میکنیم با نزدیکی ممکن در مجلس عالی عاید در با کل جنایتی جمهوری داخل کردن مسئله با جوابگری جنایت کشیدن شخص زوروری عائله همچون نه بلکه ادارکنی خصوصی و ممکن همچون ادارکنی و طور عمومی علاوه در داخل شود. زوروری این عرف و عادت است. زوروری نسبت زنان این یک کاری مقرری است. دین به ما بعضی ها حتی قید می نمودند که دین به ما اجازت می دهد
лекин дар давоми 10 соли таҳлил карда баромаданд ки имрӯз ҷумҳурии тоҷикистон ҳамчун як ҷомеаи пешрафта дигар наметавонад ки дар баробари зӯроварӣ чӣ дар ҷомеа чӣ дар оила хомӯш истодагарӣ намояд. ва билохир ин қонун қабул шуд. имрӯз ҳамин қонун ба ҳар як шаҳрванд ваколат медиҳад ки оиди пешгирии зӯроварӣ дар оила мубориза намояд. лекин гап дар сари он аст ки анамин шаҳрвандҳои ҷумҳурии тоҷикистон оё фаҳмиш, хоҳиш ва дарки масъулиятшиносии иҷрою тарғибу татбиқи анамин қонунро доранд ё не. вақте ки мо дар деҳаҳои ҳадафӣ корбарӣ менамоем, дуто деҳаи ҳадафӣ дорем. ин дар ҷамоати деҳоти хурмӣ деҳаи озодагон ва ваҳдат, дар ҷамоати деҳоти чинор деҳаи чинор ва нуристон мебошад ки имрӯз намояндагони ин деҳаҳо ҳузур доранд. ва вақте ки корбарӣ менамоем, корҳои фаҳмондадиҳӣ мекунем, вохӯриҳои иттилоотӣ мегузаронем, тренингҳои омӯзишӣ мегузаронем, корро аз синфҳои болоии талабаҳои мактабӣ мегирем. чаро? ман баъзан дар маҷлисҳои болоӣ қайд мекунам ки на танҳо аз синфҳои болоӣ, фикр мекунам аз боғча корбариро сар намудан лозим аст. чиҳеле ки бузург гуфтааст ки анамин тарбият бояд аз батни модар бошад, воқеан дуруст аст. вақте ки кӯдак калон мешавад, боз дар урфият мегӯянд ки бача аз бачагигу химча аз навдагӣ. вақте ки ӯ дар ҳамин қолаб шах мешавад, ӯ ба воя мерасад. вақте ки кӯдак дар оила шоҳиди зӯроварӣ аст ва бевосита анамин худаш ҷабрдидаи хушунати хонаводагӣ мегардад, вақте ки дар оила зӯроварӣ ҳасту кӯдак шоҳид аст, ин кӯдак ба таври автоматӣ ҷабрдидаи хушунати хонаводагӣ мегардад ва ҳамарӯза ин манзараро кӯдак мушоҳида мекунад. ин кӯдак дар ниҳодаш зӯроварӣ ҷой мешавад. вақте ки ин кӯдак калон мешаваду оила барпо мекунаду шоҳиди он буд ки дар хурдиаш масалан ҳар рӯз падар ба модар зӯроварӣ мекард, албатта ин кӯдак ин саҳнаро дар оилаи худ низ намоиш медиҳад. барои ҳамин мо бояд ки чӣ сохторҳои давлатӣ, чӣ сохторҳои қудратӣ, чӣ намояндагони ҷомеаи шаҳрвандӣ бояд ки ҳамарӯза бо анамин шаҳрвандон, бо мардуми оддӣ, бо авом, бо халқ корбарӣ намоем. ҳарчи бештар корҳои фаҳмондадиҳиро дар байни мардум ҷорӣ кунем. дар оилаам субординатсия бояд шуд наша дар кор. субординатсия байни модару падар ва гарчанде ки ҳамдигарфаҳмӣ бошад, подростковый период бошадам, аз хурдӣ ман фикр мекунам ки оила бояд ҳамин чизба мустаҳкам бошад. ҳамин хел тарбия кунад ки фарзанда ки ҳам ҳуқуқоша донад кӯдак, ҳам мо ваи шарқиёна дорем, тарбияи шарқиёна дорем. ҳамин чиз ки ман худам фахр мекунам ки мо шарқиему, тарбияи шарқиёна дорем, як эҳтирому як иззати падару модара ба ҷо меёрем. падару модарам ҳамун фарзандоя ба як рӯҳӣ ва калон мекунанд ки ҳамин чизҳо гум нашавад аз байн. ин одатҳои шарқиёна барои мо бениҳоят фарзандон калон кардан ҳам фарз асту ҳам суннат аст. ҳамту бигирем барои чи? барои ин ки агар мо ҳамин рӯҳия ба тарбия накунем, агар кӯдако меяд, ман фикр мекунам ки мо баробари ҳамин Европа мешем ки як иззату эҳтироми фарзандо гум шудааст нисбати падару модар. баъд аз тарафи ҳозир манам ҳамчун табиб не ҳамчун як мушоҳидакор нигоҳ мекунам ки бисёр падару модаро ба эътибор наметиҳанд фарзандо. гарчанде масъулияти падару модар нисбати фарзанд ё масъулияти фарзанд нисбати ва падару модар бошадан бисёр як ҳолатҳои ногувор аст. мо бояд ҳама каса ҷамъият бояд ҳама каса бетараф набошем. як дидем ки як ҳамсоя мо ҳамин хел ҳолат дорад, мо бояд ҳама каса равему дар маҳаллаҳо, дар ҷойҳо. аввал маҳалла ҳал мекунад. раиси маҳалла бояд ки асоси ҳамин чиз шавад. аввал маҳалла ҳал мекунад. ҳамин таваҷҷӯҳ ки суд доштем, ҳамин хел буд дар маҳаллаҳо вай мегурзондем, суди рафиқона мегурзондем, дар ҳамун ҷо ҳал мекардем ки то ба мақомотҳои қудратӣ нарасад. ҳозир нигоҳ мекунед ду оила ҷанг мекунад, аллакай дари судхона, дари прокуратура, дари суд манавай кард. Не, ина бояд ки аввал дар маҳалла ҳал кардан дар кор. раисҳои маҳалла бояд ки
کاری خودشون جانب کنن. من نمیگم که امروز کاری اونا جانب نه، اونا در حقیقت کارشون بنیاد وزنین، اسپسی دعوت میدون، اسپسی وای میدون، کارشون وزنین. نشد در محله اگر یکم درجه من فکر میکنم که رئیس محله که همون کمیته باید که همین یک محله به یک چیز شد میدونیم، میدونیم در همسایگی میدونیم در همون محله همین چیز هست، همون در همونجا خاموش کردن در کورکیتو به دیگر جا نرود. باید قید کنم که در 11 ماه سال 2022 در بخش ثبت اسناد حالت شهروندی 270 حالت بیکارکنی نیکو به قید گرفته شده است که نظر به همین دوره سال گذشته 29 عدد زیاد می باشد. از این در اساس حلنامه سود 228 عدد نیکو بیکار کرده شده، در اساس عریضه یک جای باشد 42 حالت به قید گرفته شده است. خرسندی آور آن است که همین 42 حالتی که در اساس عریضه یک جای نیکو بیکار کرده شده است حالت زوراوری جای ندارد. همین چیز خرسندی آور است، لیکن حالت آنی که 42 تا اویله بر هم خورده است این چیز ما رو قانع کننده نمی باشد. یعنی این 42 اویله سبب اساسی تحلیل ما نشان داد که همین 42 تا اویله بنابر بفرزندی اویلاشون ویران شده، یعنی علامتی که زوراوری در اینجا جای ندارد. لیکن مشاهده ها نشان میدهد که در 80-90% اویله هایی که هستند علامت زوراوری وجود دارد. یکی نمیتواند همین سر را افشا کند با نظرداشت آنی که وی زن راهبر است، وی زن یک زنی برویمند هست، همین چیزا طاقت کرده میبود. یکی از حالت ها طاقت کرده آمدنش این است که همون زنی که به زوراوری طاقت میکند کسب ندارد، هنر ندارد، طاقت میکند جای رفت ندارد، یا اینکه شرایط وزنی اویله پدر و مادرش می باشد که حالت بازگشت وجود ندارد، یا اینکه یک مرتبه بازگشت کرد دید که طاقت کرده نمیشد با به زندگی برگشت و به همین چیز طاقت کرد. یعنی دستنگر بودن نی همون زن. اصلا به زوراوری نوابسته از سن، نوابسته از جنس، نوابسته از منصوبیت ملی، نوابسته از نژاد و ملت، نوابسته حتی از رنگ پوست، خورد، کلان، زن، مرد، کودک، کلانسال دچار می شود. لیکن البته از روی استاتستیکا ها قشرهای آسیب پذیرتر جامعه این زنها و کودکان می باشند. من نمیگویم که مردها به زوراوری دچار نمیشوند، مردها هم به زوراوری دچار میشوند. ما شاهدی همین صحنه‌ها نیست هستیم. خیلی که معلمه قید نمودن من این روز شرایط خوب نیست، معاش زیاد نیست. من مرد هر روز بیاد زنش گفت که من همسایه رفت روسیه با 3 سال کار کرد، مرد 3 اتاج خانه پوشوندن. شما همین سوارشیک شدگید هر روز میرید میبید همین پولی کار میکردگیتون 2 تا نان به زور میرسد. مثال همه اینجا صاحب اویله این چیزای خوب درک میکنیم. هر روز اگر این مردک به همین چیزا گفتن گیره میگه این مردک اخیر خواه نخواه همین چیزا نخواهدم که یا دست میبردارد یا با ماینوشی میرود یا با یگان راه دیگر میرود. خلاصه زوراوری روحانی که شد و یک طرف نه یک طرف میرود. لیکن اینجا باز جبر دیده مرد حساب مییابد به فکرم. هر روز اگر وای به گفتن گیری یک شخص هر روز یک گپ گفتن گیری بالاخره وای میتواند که حتی دیوانه شود. در هفته گذراندن همین معرکه‌ای که در حدود شهر و دیهات پنجکن گذرانده میشوند اکثریت وقت ما بسیار به نظر میرسد معرکه‌ای که از جانب مردم مثال آمده همون آش نهار به اشتراک میکنن، یک دسترخوان عادی همین آراسته شدگی مردم میبیاین میشینن همین معرکه رو میگذرونن، 1 ساعت دوامش به میگذرد میرود. لیکن ما وقتی که معرکه های زنانه نظارت کردیم وقتی ریتوبه باور کنید تمام نمودی شیرینی های تمام نمودی میوجات های قیمتی که امروز از خارج ما میبیاد ایمپورت نه همه خیلی میوه در دسترخوان آراسته شدگی یک آشکتی مردها خانه میکنند میخیزند میروند از اون معرکه زنهای میبینید تا 5 طعام در روی دسترخوان میمونند. همین حالت ها بسیاری وقت من بسیار زیق میشم که همین سلامتی زنهای ما بسیاری وقت از همین پرخوری به فکری من راستی گپ
касалиё ин бисёр ин вай аст. ана ҳамин масъала мо бисёр дар байни занҳо ходим биби халифаҳо мегӯянд, мана ходимон маъракаҳои иштирок мекунанд, дастархон меоранд. ҳамин масъала аҳамият наметиҳанд. мардҳо чӣ қадар вай азоб кати маблаға ҷамъ мекунанд, занҳо бошанд, мардҳо ба 13 ҷамъ кунанд, занҳо ба 50 ханбод мекунанд. ҳамин масъала мо бисёр дар ҷамъовохириёмо дар ҷамоатҳои деҳоти дурдаст, масалан Фароб, Шинг, Моғиён, ки онҳо бисёртар аз вай дуртар мебошанд. ҳамон расму одатҳои кӯҳна ҳолиам дар ҳамон ҷо бисёр ба назар мерасанд. гарчанде аз қабули қонуни танзими анъана ва ҷашну маросим дар ҷумҳурии Тоҷикистон 15 сол сипарӣ шуда бошад ҳам, ҳоло мафҳуми ҳамин қонун дар ҷойҳо пурра дарк намекунанд, мафҳуми ҳамин қонунро. вале ҳамон бисёр мана инҷа ба аксарият нишастаанд занҳо, ман ҳамин боварӣ дорам ки дар вохӯрӣ, дар ҷамоатҳо, дар байни ҷамъиятҳо мисол ҳамин масъалаҳо як гуфта гузашта шаванд, бисёр хуб мешавад. вале ҳамон мо ҳозир бисёр ба назар мегирем вақте ки вазъи иқтисодии оилаҳо аксарият ҳозир сатҳи камбизоатӣ бисёр паст шудагӣ, занҳо фикр мекунанд ки имрӯз ҳамин шавҳари ман ҳамин қадар маблаға ёфта омада истодааст, пагоҳ фардоам ҳамин хел мешавад. намегӯяд ки вай пагоҳ як касал аст, бемор аст, ин хел дар дастрас кардан шароита мумкин дигар вай нашавад. ҳамин андеша нест. як бор анализи дар худи оила нест ки ҳамин маблағҳое ки имрӯз ба меҳнати ҷабин мардҳо меёбанд, бояд як сарф карданашам як танзими муайян дошта бошад. шумо медонедтон ки вақте ки оила барҳам шуд ба зан ки мемонад вай хеле шароити зиндагиаш хеле паст мешавад. мо як лоиҳае ки аз тарафи Швейтсария дастгирӣ мекунад, ассотсиатсияи дӯстони нури умед дар Швейтсария ҳаст, солҳои дароз ҳамин лоиҳаро дастгирӣ мекунад. барои чӣ? барои он ки ҳамин занҳое ки ҷудо шудаанд ё бешавҳар мондаанд ё дар муҳоҷират ҳастану ба занҳо ёрӣ намерасонанд, ҳамин занҳо ба давоми 2 сол 3 соли аввал ёрӣ мерасонанд. ҳам хӯрока метавонем, ҳам тренингҳо, ҳам хоҷагии қишлоқ замин доранд дар деҳот занҳо. ин лоиҳа на танҳо дар водии Зарафшон, балки ҳозир ҳамин лоиҳа дар Помир, дар Бобуҷон Ғафуров, дар шаҳри Туз ва Ваҳдат низ идома ёфта истодааст. ман гумон мекунам ки ин як стигма, бисёртар стигма, стереотипҳое ки аз қадим мондааст ки келин бояд, ё ин ки ҳамин камакак нофаҳмӣ байни оилаи шавҳар сар мезанаду ҳамин давомдор ки шуд, ҳамин ба хушунати оилавӣ ё ягон зарари ҳамин оила оварда мерасонад. соли гузашта шумо чӣ хел ки медонед, дар Негнот як ҳодисаи хеле нохуш ки зан бо 3 кӯдакаш вай шуд. мо ҳамин як лоиҳа бурд кардем ва дар байни ҷомеа бо хуштоманҳо алоҳида тренингҳо, машваратҳо гузарондем. инчунин бо худи ҷавонон дар мактаб низ мо вохӯрӣ гузаронда оиди муносибат дар оила тренингҳо гузарондем. падарон ё мана ҳозир анъана шудааст, модаронам дар Федератсияи Россия кор мекунанд. мақсад як хони замонавӣ созанд, хони замонавӣ сохта мешаванд ки кӯдакашон аллакай калон шудаасту онҳо оиладор карданд дар кор. онҳо пур ҷамъ мекунанд ки онҳоро оиладор кунанд, ҳама анъанаҳоя гузаронанд, лекин фикр намекунанд ки барои вай одамро ба оиладорӣ фирсондан ё гусел кардан бояд ки як сафоти кофӣ дошта нашавад. инам як харҷ ҳаст, инам як истеъдод аст, инам як масъулият аст назди падару модар ки вай бояд ки фарзандашро чӣ падар чӣ модар дар оила зарур аст, ҳам барои духтарбача ҳам барои писарбача. ҳозир мо бисёри вақт тарбияи кӯдакон ба модарон бор шудагӣ, модарон ҳам баъзеашон кор мекунанд, дар саҳро кор мекунанд, вобаста модарон ҳозир баробари шавҳарошон дар корҳои ҷамъиятӣ дар ташкилотҳо фаъолият мекунанд ва ба зиммаи он тарбияи фарзандонам ба онҳо бор аст.
و خودش یک بگذار پول باشد یک اویله دار کردن چقدر مهنت صرف میشه چقدر خرج و خراجات کردن در کل یک برای خانه ساخته یک پول فرستوندن که مثلا خودش پول یک اون کار نمیکنه باید که این رو در وی اویله چی خرج کنن و استفاده برن. برای همین من بسیارتر فکر میکنم که یک عنعنه دیگر است که حاضر مادامی که مثلا دخترهای در وقت با اویله دار میکنن لیکن حاضر هم خیلی عنعنه شده است که پسران رو هم در وقت زن میتن به خاطر که همین خدمتی حربی نرود یا یعنی مادران بعضی مادران خودشون سرپای میکنن که نمیخوان که فرزندانشون به خدمت رود. وقتی که من در شعبه زنان کار کردم همین رو مشاهده کردم که ما در همه جماعت ها جماعت گرزاندیم در همه جماعت ها بودیم. من از همین شخصایی که مراجعت کردن نسبتی همین اویلوی خشونت های اویلوی و یگان مسئلاتی باید کردم مراجعت کردن. اما جوانایی که در خدمت حربی رفته آمدن آنها پرابلم نداشتن قریب که ما آنها کم مراجعت میکردم برای آن که آنها علاقه در این قواهای مسلح و خدمت کردن این خودش یک درس حیات برای آنها صبر تحمل قدری پدر و مادر به میرسن قدری مثلا اویله دار زنشون و یا فرزندشون میرسن برابر حقوقیت دیگه خیلی میفهمن و حرمت و احترام نسبت شوهرش و دیگر بین همینو از همین جا سر میشود که بی حرمتی اول سر میشد نسبت یکدیگر بعد برابر و میشد این آگود اینم آگفتنش در کار آن خیلی بین همینو نقش بسیار میشد. البته دوره که بسیاری وقت پدر و مادران طرفی فرزنداشون میگیرن از دو طرف هم همین چیزا حس کرده میشود. حتی مادران هستن که تلفن کرده چه خوردنی دختراشون میپرسن هست می نیست می مثلا فکری من که در زندگی باید که از همه چیزی باید صبر باشد تحمل باشد. یگان کس جرأت نمیکرد که پدر و مادر خود را پیش کند یا بالای وی حقارت کند یا دشنام کند. ولی امروز میبینیم که همین چیز خیلی زیاد شده است. خشونت تنها میان زنها نیست، برای موسفیدان هم امروز خشونت وجود دارد، برای مردان هم، برای کودکان هم، برای نورسان هم خیلی زیاد شده است این چیز. اما ما تاسف که همه چشم می‌پوشیم. خیلی که نام گفتیم رئیسان محله و کارهای دیگر مسئول. اما بیچاره از ساعت 6 سحر برای اسکر می‌کوبند. تو بگو اون کی با مردم بخوره. همین جمع می‌شود در نتیجه این یا اون تا فلاکت رخ ندهد همه خاموشند. من گمان میکنم که جامعه باید بی‌طرف نباشد از این چیز و شرط نیست که مثلا امروز کوچه به کوچه گردیم. نماینده جامعه، فعالان، راهبران نهادها امروز ما بهترین چیز داریم: تلویزیون، رادیو و مطبوعات. چرا ما همین رو استفاده نمیکنیم؟ بگذار در اون صحبتی که در تلویزیون برگزار میگردد نماینده دین، نماینده مقامات، نماینده حکومت و همه باشند و انا همین قانونی که امروز اینها چخیلی که همینجا خوش رو شرح دادن همین گونه شرطی هست. هیچ نه از 1000 نفر اگر 100 نفر میفهمد این هم خیلی برای جامعه پیش است که میداند و به دیگران میگوید که همین خیلی است و همچنین مدنیت حقوقی خیش رو مردم نمیدانند. از اون قانونی که ما گفتیم در دهات قریب که خبر ندارد و هیچ کس نمیداند که همین گونه قانون است. وقتی که وی میداند البته به کی مراجعت کردنش رو میفهمد. خیلی که من معلمین محترم گفتن در صحف که از بس که وی نمیداند به کجا مراجعت کند تا این روزه شهادتنامه بچه گرفته نمیتواند و این در دهات خیلی زیاد است و من حتی یاد دارم که با چند نفر اون دهات دوردست اینا برده خودشون سپاریدن که فرزند کلان شده است، مکتب تمام کرده، شهادتنامه نداره. این هم یک نمودی تبعیض است، این هم یک نمودی خشونت است و اینجا بین بسیار خیلی زیاد است و من گمان میکنم که هر یکی همینه باید که من همین خیلی میز مدورها تشکیل کرده شود، همین گونه واخوری ها تشکیل کرده شود و منفعت جامعه می بود.